تعال يمي، ليش بعيد؟ احتراما لك. شنو؟ احتراما لك. امي وابويا انت، تعال يا عمري. الله يسلمك امي. اول وجهك. الله يسلمك امي، الله يسلمك. عمري، لا تعال، شوف انا مقدره احترامك، على عيني وعلى راسي. الله okay. يسلمك، على راسي. شنو انت بقد ابني. على راسي. فدوى وجهك وسالم راسك، وتدري شنو يعني انت احلى شيء صار وياي. نعم. يعني تخيل ولد مثلك وسيم وانيق وجميل وهيك يقول احتراما الك انا ما اصير قريبه. شكرا شكرا. شنو اسمك؟ اسمي علاء الدين. علاء الدين، ايش قد عمرك؟ 14 سنة. شاقة. أيوة. لا انت مو بقد ابني، ابني اصغر مني. على راسي. مبين عليك. على راسي. وقف، تعال، يا مواليد؟ مواليد 2010. شو بسرعة كبر. والله شو اسوي؟ حلوة النعومة. عادي. شو العالم. لا لا، الحمد لله، اشكر، شيء صحة وعافية، مو كل شيء طول. عمري، صحة وعافية ان شاء الله. يعني انا بيني وبينك ايش كم سنة؟ لا، اكبر منك. 28. 28 الظالم. ما اتذكر والله، بس ما شوف استوني هنا كنا متراضين، ترى عادي نتزاعل. لا لا. شوية حمزة يقول انت بعيد ما طالع ويانا. تمام. هسه ترى نتزاعل. نعم. شنو انا 28؟ ما اعرف والله، ما أدري. لو تصغرني هسه لو هسه ازعل واعوف حتى الحلقة ما اختمها. اعطيك 24. عافية عليك بطل، زيدها سنة. 25. بطل، عافية عليك. شنو هاي يا ربي، صحة وعافية. شكرا شكرا. زين، احكي لي شنو هنا يقولون عندك شعر؟ اي نعم، عندي شعر، اي. تعال شوي بس، تعال تقرب، فدوى لوجهك ولاحترامك، انا كلش خجلانه والله من انا الاخجل والله. زين، شنو الشعر الحافظة؟ يقول: هلي وناسي وحزن قلبي وموالي وشعر شعبي، قصايد والعمر كلمة، حبيبي وكيف والتعب منكم. يقول: ما شلتوا للقمر وياي، ما غنيتوا للسكة البعيدة وياي، بديت أكره منايركم ولا أحبكم، عمري راح مذبوح بجنازي. عمر الراح. مذبوح بجنازي. الله. الله يسلمك. الله، هاي شنو الابداع؟ الله يسلمك. شنو الابداع؟ الله يسلمك. اتذكر اول مرة من قال اسمي دقات قلبي بكل مكان بجسمي. الله. حلو. اي حلو. عجبك؟ نعم، إي. بعد قلبي اشتعل بلكت يشوفوك، ينشاف الهوى من يصير دخان، صرت للمال اي موضوع عنوان، والكان يحبني لا يمكن ولا كان. الله. لا، شعرك احلى من شعرك. لا، زين. شعرك احلى من، اطلب مني طلب. اقري لي شعر المطوري. المطوري؟ هن ذني كل للمطوري. لا، اكو واحد هذا ايش قد ما ايه. هذا مو للمطوري. لا. هذا صايرة بيه غلط السالفه، هذا لمحمد كوثر. إيه، اقري. اقرا، حافظه وياي شوي، نقرا سوا. لا والله ما حافظه، بس انا اريد حكايتين ثلاث. إيه، لا والله. انا حقرا، واذا انت حافظ انت جاوب. تمام. حلو، تعال شوية نقرا سوا. شاعر شو يقول؟ يقول: بكثر ما حاب اسمك وعشق عيونك، وياك التفت لمن يصيحونك، اكو قلبك سواد مطوخ عيونك، واكو بنيتي بياض ابيض من سنونك، واكو شامة برقبتك من يرخصونك، تغليك وتغليهم اللي يشرونك، يا مي يا عذب يا ما ادري شلونك، بدي جبتك انطيتك للي يعطشونك، لكن سم بقلبهم من يشرب. الله، صح لسانك. لا، صفقولي، والله صفقولي، يشجعوني. إيه، انا مش كل الهلا بيك. الله يسلمك. نورتني. شكرا، نور نورك نور.